سانجيو اي دا موبايل ولو دي پتہ والا کرے بھائی تے سوران بھی کیوں باسی زیفا کاش نہیں کہ سوران بس اے اے ساتھ کیوں بس آو سوران مسرانو بس جی انعام اور کہیں اللہ ديك بزار
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم The presentation ceremony باقیدہ غال تلاوت کلام پاک میں کاری سویب تخواست کو میں چاہ راشی اور تلاوت کلام پاک میں دیر میٹ سرمونی باقیدہ غال